ግብጂ أخر خاص للمزخة بطعمي لمسكن يخر اللي هو أطعم لخا نسخون يغني اللي جنسخة بالولزات أطعم لخا أقلال جنات رمسي عنجواسي جراد موتنك أي للي يدرشي በነገራችን ላይ ቤተሰብ همي بعلكم همي يمشكم دحنادكم أنا سلام أملاك مسكن ببناكم وسلامكم تحتر في الليل بأرخص كان علي حدثتكم سبسكرايب بمكار بيت سيكونوا بيت سر ما بالمود لايك أنا زريتكم وكومنت مومات مبرتهم يفعلين كراتي لما عندي أو أليكس حزنا مثلا أنا بيت الهم مالتيو تأمل كعني أرينا يتباله بنقرأتنا أنا بزحات كوميديات بزحات دراما تسرح بزحات مسارح بزحات نقرنياتات قلقل حزي ما تنورو أليكسنا كم زاق والعزاد درق بتحم درق لا غير أخوي مالتي بيت سونا بمجمرة جفت نودو جفت خدان قال أي نجر لو علو جفت سوف زت خاد نقول له سيف سوتها انقدر سوتها جزات له مالتي بيتسا إنها دحر سوتها لما نايدرار جفجا خمس أو عطنا أجد لا مقدر كي هونو فوتو يدعمي قديتات خوينو أي خليته ولا قد جيلي ولا الحسوها معنا مالتها معنا هم حنت ملكاتت مالتي بيتسانا كناتو أقدر خالكون نجر اسكالي يلا مالتي إن بيتسا عندي كودنو يزاري والليجال بنقراتنا እንደዚህ እራት ጋብዘሽ ማለት ነው እራት ማነው ድራር ጸዋዓ በይናቶም همዛ አይነት ዝግጅት همዛ አይነት ክዳን በነገራችን ላይ ምስአይ ማትኻስ همዛ አይነት ክዳን ተኻድን በይን ከም ጽባይ ማለት በጣም እውነት ለመናገር ሎን ምስሓት ገወረቶ ብዙሕ ነገር እንኦ ማለት ቤተሰብና ታውልክ ሰሓሓት በዓል ሓዳሪ ዶ ገለገለ ትሎ ትኾን ግን እንተልዋ ትኾና ወድ ግን ያው ግዴታ እዩ ወሃምዝ ትጋላል ጻምናምን ለይኾነ ነገራት ለይኾነ حركات ناري اتسي أنا يحزولي لخون نقر تتقاقم ساول أي يحزولي مالتي كقرصكا كستيكا همز كده كان عالتي من ميلو أنا انتن ليبلي مالتينا انتاق أو مليبلي أو كومنت ليلة تتعرفها بزحات النخن مالتي بتليلا نا تدركنا حمل اللخون تدفرت حمل اللخونو اسختاي بقعدي لا تقهططل خد لا تصوعنا تقهططل خد بقعدي يخون ويس ህፃን ኮይኑ እንዴ ቤተሰብ ዶ ለባና ወቀስና حقدام ዶ ቅስ ኮሜንታት ለነ ግን እሳሽት ሰሓታት ጸዋናት ህይወትና ተሓዳርነ ብጻጥለክ ኮንክል ግን እስኸና ጸዋዕ ዲል ጉተት አጸዋዕ አቤት ላለን خدናት ጉተታ ሆ ይገርማል በጣም ይገርማል እንደ ቤተሰብ እና ማለትው እሳኑን ንዑን ትንማለክ ኾንክል ንዑ ታይልባል ጽዋ አቋጠፉኒ ንብባ ንምድኻም ለኾንክል ግን عمد ማለት ተዘጋጅኻ በቃ ተስተኻኸልኻ ምናምን ተኻድንኻ كححلها قال نساء ما تقال الزم مالتي بعد حدر سواينا نون مراخ نون مسحاب لبقون كل نقر تقور لنا اسختاي ولقجزا داماتو لا تدولو زهم دعينة خدان قور كان عنا تخالنا الدولة تاي ولقطتنا عليه خد بيتس تاي بروغرام نو سودي نو خونوي خونه بروغرام نو خونو قطت لالا اطرح كذا بينا مخاد مالت እዝን ዋዕሉ ሓደ ዓውይ ጌጋ እዩ ማለት ናታ ጌጋ ከሆነ ናይ አሌክስ ጌጋ ውን ነው ማለት አይ ከድና ይመጽነው ሱቅ ቤተሰብ እና
بوانت مقراس يفوتن قلت له يا أنا أو أدنقي كيودأخو كنت قرشا مستقبله تقارم لكم مالتي النبي تسب بتلي ديك استحواتي مالتي بونت لكن ازل الدراما أملكو خانك خلقن حق إني هيوت بقى حدر من لا يولا فلتنا والعا نوم خان لا فلتنا ولدم خان لا فلتنا بقى أمنا سيوت متاعي كرب شيء كشن في ابنا مالتي already ليت فولت أنا جر ليت فولتو ناي قادم هيوت ليت فولتو تخوينك ساعات خطأتو نجر نوجن سوق الخارج أنا فلتخا نوع هيوت مقر هيوت نعليو نافلتخا أنا سوي هيوت من بسباس أنا سوي هيوت ناي سوي هيوت من برشاي ቤተሰብ ተገዩ ላይ ሐስቢ ማለት ያነና ዝሐዛም ስገወረላ ሊሊ ነጋ በቃ ተخرያ ሊሊ ለሆነ ነገር ተወስና ሊሊ مسؤተት ጻላሲ ምን ይተጠያቂ ሓደ ባዕሉ ይተጠያቂ በመጀመሪያ ይተጠያቀሉ ባዕሉ ካላይ ነገርማ እዛ ማለት እና ንሊሊ ጠንቅቃ ትፈልጣ نتولادهم تنقات فلطة እና ብዙሕ ነገር ትፈልጥ ያናታቶም ነገር ብቻ ግን ኣብዝለ ለሐሳ ነገር ታይው እንድዒ ታይን ምግባር ይዝኹሉ ነገር ሓደ ኣምላኽ ይፈልጦ ብቻ ቤተሰብ እናታክለክ እንደለያ ኣሕዋተይ በቃ ናይ ካልወለሲ እውነት ማለት እግዚአብሔር ክድንጉይ ግን በመጨረሻ ናይ ካልወለ ነገር ናማንም አይኻዲ ማለትና نبعلخن هم بعلخن سنجل خانة ليه تقلشها تاي بلا حدار سولو بوايكني زولا بلكني دو ونت حق إيكو خندي سنجلاتن هاللي ولا كتوم سنجلاتن بيولان كوين نفتهم بقى نفتهم سو حدار لوي منفس للون خندينها مسلكم بيتسب خندينها مسلكن بيتسب يتسنجل بيولان سي بقى نا حدار نحل بالحدار كويو بقى قولع كون هو لبهال سبسي ناوي قويا مالتينا أرابا قدي الله نانا يزعلوا ما عند كورونا رت ستي أي ستي بقد ستي نالخا بقد بلعنا الخا بقد يتهولني بقد سلام ملني بقد سعامني عندي وعز بالله بنقراتشن لاي تاي كاحاو الناس اي خاوجي تشاو تلكالو تشاو هذا خبا افخات ملسلسي قديتا انا حقوفني بقى نا تسانات النغا قديتا ربس اللاسيسو نازعي في اللي بيتسو نايزا بنقراتشن لاي يفليو مالتيو يفليو بجانا كازاي محارنا بجا كازي محارنا نبيت انا سيهو التنين اتي أمونغو فقرات أمونغو سو حدار تلين اتي تلين بزبز نوعنا هيوتنا الليش እግዚአብሔር نوعنا سكاولولو سكاول دهيبنا تنصبي በቃ እውነት ማለት እዩ ካናሳ حدار ንብዝብዝ በተለይ ለወለደ ህይወት ኮይኑ ናይቲም ክልተ ጽምድከ ይኮን ቀናት ቋላ ህይወት ወን ስለታባላሹ ማለት እና ኮሚት ኩና ክለክኒ ፎቲ أليكس دون قرون لبونا هاو خابتشا دراما يخون قال يخون كاوز تاعنا نمهار مدري احنا انا يردني بحق ايام مالتي كاوز منهم نمهار نقر ليبنانا بيتسونا لما عندي فيديو زي مستنا وروب غزالي فيديوز كامل راقب سسنا ينولكم بزكستانا واتوكم كوراتي باي باي